پريه وديارٿيو مان ڊاڪٽر مينا هاسواڻي سهه آچاريه S P C Samrat Prithvi Raj Chauhan government college Ajmer. اڄ اسان پاڻ پڙهنداسين سرخ گلاب سوراخ خواب جو ڇهون پارٽ. پنجين پارٽ ۾ پاڻ پڙهيوسين ته پرڀو وفا پنهنجي پنج ڪرڻ ۾ ڪهڙين خوبصورتين جي ڄاڻ خوبصورتين سندرتائن جي ڄاڻ ڏني آهي. اهي خوبصورتيون هيون سچ، سڪ، سونهن، سنگيت، سوجهه ٻوجهه ته انهن جي ذريعي انسان ڪهڙيء ريت انسان پنهنجي اسار ڀري زندگيء کي سار ڀري زندگي بڻائي سگهي ٿو ان جي باري ۾ پاڻ ڄاڻ حاصل ڪياسين انهن کي اگر پنهنجي زندگيء ۾ اتارينداسين ته هيء زندگي جيڪا آهي اها بوجهه ڪانه بڻجندي پر هڪ هلڪي ڦلڪي ٿي پوندي ۽ ائين زندگيء جا ڏينهن نڪرندا ويندا راضي خوشي جيئن خبر ئي ڪانه پوندي آهي ته اهڙي طرح سان پاڻ انهن جي باري ۾ ڪلهه ڄاڻ حاصل ڪئي سين. ڪلهه مان توهان کي ٻڌايو ته اڄ پاڻ ڪنداسين پنجڪڙي جي وصف پنجڪڙي جي وصف يا پريڀاشا ڪهڙي آهي ته ان باري ۾ مان توهان کي ٻڌايان ٿي ته پنجڪڙو جيڪو آهي پنجن سٽن جي ننڍڙي ڪويتا آهي جنهن ۾ هڪ مڪمل خيال هڪ سمپورڻ خيال سمايل هوندو آهي. هڪ مڪمل چتر چٽيل هوندو آهي. پنجڪڙي جون وچون ٻه سٽون جيڪي آهن اهي هم قافيه هونديون آهن ۽ چوٿين سٽ پهرين سٽ جي قافيي سان ٺهڪيل هوندي آهي. پنجين سٽ پهرين سٽ جو شاندار دهراء ٿيندي آهي. دهراء اهڙيء ٿيل، دهراء معنيٰ Repetition، اهڙيء ريت ٿيندو آهي، ٿيڻ گهرجي، جنهن مان معنيٰ اڀري بي ۽ خيال کي پڻ شدت ملي. پنجڪڙي جي هڪ سٽ زنجير جي ڪڙيء مثل پاڻ ۾ جڙيل هوندي آهي ۽ بنا ٺهر جي يڪساهي پڙهي سگهبو آهي. ساري پنجڪڙي کي پڙهڻ سان هڪ قسم جي لئه معنيٰ Rhythm پيدا ٿي ويندي آهي. ان ڪري ئي هن صنف کي پنجڪڙو ڪوٺيو آهي. پنجڪڙو معنيٰ جهڙي طرح زنجير هوندي آهي، چين هوندي آهي، هڪ ڪڙي ٻئي ڪڙيء سان، ٻي ڪڙي ٽين ڪڙيء سان، چوٿين پنجين سان جڙيل هونديون آهن ته هڪ شاندار چين بڻجي پوندي آهي، هڪ زنجير بڻجي پوندي آهي. اهڙيء طرح پڻ پنجڪڙو پنجن سٽن جي هڪ ننڍڙي ڪويتا هوندو آهي. ته پنجڪڙي مان هڪ ئي مهل رباعي، غزل، ساڳئي وشيه واري پنجڙي کي ملائي، پنجڪڙي کي ملائي، ترائيل، سلوڪ، ڏوهيڙي ۽ سورٺي جون سڪون لهنديون آهن. انهن وانگر پنجڪڙو ڳائي به سگهبو آهي ۽ لڳ ڀڳ اهڙي قسم جو بحر، وزن ۽ ڇند ڪبير جي دوهن، نانڪ جي سلوڪن ۽ ميرا جي ڀڄنن ۾ ملي ٿو. اهي سٽون کڻي ڪري توهان جو ڪڏهن ڪڏهن ڪوئسچن به پڇيو ويندو آهي ته پنجڪڙو جيڪو آهي ان ۾ ڪبير جي دوهن، نانڪ جي سلوڪن ۽ ميرا جي ڀڄنن جو پڻ اسان کي چتر ملي ٿو ڪهڙي ريت سمجهايو ته اهو ئي ڪارڻ آهي جو پنجڪڙا جيڪي آهن تمام سٺي طرح سان هڪ ڪڙي ٻي ڪڙي سان مليل آهي انهن ۾ سندر ويچار سمايل هوندا آهن سندر ڀاونائون جذباتون سمايل هونديون آهن انهيء ڪري جيڪي آهن جهڙي طرح سان ڪبير جا دوها پڙهندا آهيون ڪيترو نه اسان کي آنند ايندو آهي نانڪ جا سلوڪ پڙهندا آهيون يا ميرا جا ڀڄن ته انهن کي پڙهڻ سان اسان ڪهڙي طرح انهن ۾ کوئجي ويندا آهيون اسان جو من جيڪو آهي ايشور جي طرف مائل ٿي ويندو آهي ته اهي سڀ ڀاو جيڪي آهن اسان کي پنجڪڙي ۾ به پرڀو وفا جا جيڪي پنجڪڙا لکيل آهن انهن ۾ به ڏسڻ لاء ملندا آهن ته هن نئين صنف ايجاد ڪرڻ جي ضرورت ان ڪري شاعر ٻڌائي ٿو ته هيء جيڪا آهي نئين صنف ايجاد ڪرڻ کوج ڪرڻ جي ضرورت ڇو محسوس ٿي؟ ان ڪري محسوس ٿي جو اڄ ڪلهه جي ڇن پٽ ۽ ڀڄ ڀڄا واري زندگيء ۾ جنهن ۾ بي شمار مصروفين جي هجڻ سبب هر ڪوئي وقت جي ڪمي ٿو محسوس ڪري ۽ وستار وارن شعرن جو لکڻ پڙهڻ مشڪل ٿيو پوي. خاص ڪري شهري زندگيء ۾ جتي هرڪو پنهنجي ۾ پورو آهي ۽ من هميشه ڪنهن تناء ۾ تاڻيل ٿو رهي. پنجن سٽن جي ننڍڙي ڪويتا پڙهڻ ۾ ڪو به ڪڪ نه ٿيندو. ڪڪ نه ٿيندو معنيٰ بور نه ٿيندو، بيزار نه ٿيندو، بلڪ ان کي آنند ايندو ۽ اڃا اڃا هو چوندو ته اڃا ڪويء ڇا لکيو آهي، اڃا مان اڳتي ڇا پڙهيان، هن ۾ ڪهڙو ويچار سمايل آهي. ته ڪنهن شهري زندگيء ۾ جتي هر ڪو پنهنجي ۾ پورو ۽ من هميشه ڪنهن تناء ۾، ٽينشن ۾ تاڻيل ٿو رهي، پنجن سٽن جي ننڍڙي ڪويتا پڙهڻ ۾ ڪو به ڀوء نه ٿيندو، ڀر نه ٿيندو، ڪڪ نه ٿيندو. ٽرين يا بس ۾ مسافري ڪندي پڙهي به سگهبي ۽ شاعر لکي به سگهندو. ڪنهن ڪاغذ جي پرزي تي، اخبار جي ٽڪري تي يا بس جي ٽڪيٽ تي ڇو نه آسانيء سان شاعر پنهنجي خيال جو اظهار پنجن سٽن ۾ ڪري سگهي ٿو. پنجڪڙا گهڻو ڪري شاعر ٻڌائي ٿو ته اهڙيء طرح ئي رستي ۾ گهمندي ڦرندي، بس يا ٽرين ۾ سفر ڪندي، باغ يا سمنڊ ڪناري ڪنهن بينچ تي ويٺي ويٺي ئي لکيل آهن. ڪو منظر يا درشيه اکين سامهون ڏٺم يا ڪنهن خوبصورت خيال من کي ڇهيو ته جهٽ ان کي پنجڪڙي ۾ قلمبند ڪري ڇڏيم. اهڙيء طرح بمبئيء جهڙي مصروف ۽ مشغول شهر ۾ مون اٽڪل 400 کن پنجڪڙا پرڀو وفا لکي ڇڏيا آهن، جن مان اٽڪل 300 پنجڪڙن جي چونڊ هن سرخ گلاب سنڌي سرها خواب ۾ ڪيل آهي، جيڪي اسان هن ۾ اڳتي پڙهنداسين. ته اڳتي ٻڌائي ٿو ته سچ ته هي جيڪي پنجڪڙا آهن، اهي جيڪي آهن وفا ٻڌائي ته منهنجي دل جو آئينو آهن، جنهن ۾ منهنجي دل جا عڪس کينچيل آهن، منهنجي دل جي تهخانن جي اونداهين جا عڪس، منهنجي دل جي جهروڪن مان جهانڪيندڙ ڪجهه نوراني ڪرڻن جا عڪس، ٻئي گهليل مليل عڪس هن ڪتاب ۾ لکيل آهن، جيڪي اسان اڳتي انهن جو ذڪر ڪنداسين ته اهي جيڪي هئا پنجڪڙا انهن جي باري ۾ وصف ٻڌايائين ۽ پنجڪڙا لکڻ جي ضرورت انسان ڪويء کي ڇو محسوس ٿي ٻڌايائين ته هن روزمره جي زندگيء ۾ انسان تمام مصروف آهي ته وڏيون لنبيون ڊيٽيل ڪويتائون هو پڙهي نٿو سگهي ان ڪري ننڍن ننڍن پنجن پنجن سٽن جي ڪويتا پڙهڻ سان هن جي جيڪا آهي ان ۾ ڀاونا وڌي ٿي، پڙهڻ جي اڇا جاڳرت ٿئي ٿي ۽ جلدي اها سٽ پڙهي ڪري ۽ ٻئي سٽ ۾ وڃي ٿو ته هر هڪ پنجن سٽن جي ڪويتا ۾ هڪ ننڍو ننڍو خيال رکيل آهي جنهن کي پڙهڻ سان جيڪو آهي انسان بر نٿو ٿئي ڪڪ نٿو ٿئي ۽ انهيء کي پڙهڻ سان ان جو وڌيڪ شوق جاڳرت ٿئي ٿو ته هن ۾ چئي ٿو ته هي جيڪي پنجڪڙا آهن اهو ڪويء جي دل جو آئينو آهن دل جا ان ۾ عڪس کيچيل آهن ۽ اندر اندر جڏهن تهه خانا معنيٰ جيڪي اندر اونداهي آهن انهن جا عڪس دل جي جهروخن مان جهانڪيندڙ ڪجهه نوراني ڪرڻن جا عڪس مطلب دل اندرين جيڪو اندر تائين پيهي ڪري ڪانه شاعر لکندو آهي اهڙيء طرح هن دل سان اهي پنجڪڙا لکيا آهن جيڪي اسان پڙهنداسين ۽ انهيء کي پڙهڻ سان اسان کي تمام گهڻو آنند پڻ ايندو. جيئن هن ۾ ٻڌائي ٿو هن اڳتي هن کي پنجڪڙو ٻڌايو آهي خوشيء خوشبوء جا گيت ٻڌائي ٿو خوشبوء جي ڦهلايم جهولي تو سمجهي نه گلن جي ٻولي ساريم توکي صبح سويري ڏينهن سڄو وئي خوشبو ڦيري بوء گلن جي معنيٰ خوشبو جيڪا آهي گلن جي دٻجي ويئي سرڪيو جيئن ئي تنهنجو آنچل چمڪيون تنهنجون اکڙيون چنچل ڪنول ٽڙي پيا ڪومل ڪومل مرڪ ساڳي مهڪ به ساڳي آ ڇا سندس مکڙو ڪوئي غنچو آ معنيٰ هڪ جيڪو آ چڀٽو ٿيندو آ گلن جو پيان پيو سرڪ وٺان پيو واس سدا من مست ۽ سرهو سواس ڇڻي ڪٿ مگريء بوء جي ڇاٽ وهي ڪا وينگس واري واسي واٽ وينگس معنيٰ تمام گهڻي سندري سندر استري جيڪا آهي اها وارن ۾ اها مگريء جي گلن جي جيڪا آهي ويڻي وجهي ڪري وئي ته چؤ طرف ان جي جيڪا آهي اها خوشبو ڦهلجي پئي. پيئن ٿا چوسي سرهي پڪ سونهن سان سڀ جي آهي سڪ ڇا کير ۾ ڪيسر به ملائي آ تو دم تنهنجو ٿو دم منهنجي ۾ سرهاڻ ڀري خوشبو ڀري رابيل جون ڪنگڻيون ٺاهي مان تنهنجي ڪراين کي سجايان ويئي. هڪ رات لاء هٻڪار ڏي پنهنجي وفا چوٽيء ۾ چنبيليء جو ويو هار جڳي ٿئي ٻن ٻن سٽن ۾ جيڪي ڪيترا نه سندر خيال اسان کي وفا ٻڌايا آهن. وري ٻڌائي ٿو ته مند بدلي مينهن موٽيا آئون موٽي تون به آء مشڪبو آ مٽي اوتي ويئي آ عطر واء بس ٻني آ رات، چوڌر آ چنبيليء جو هڳاء يا چانڊوڪيء جي چادر سان مون سندء سجائي سيج، نرم ويهاڻو تو لاء ٺاهيم رکي گلن جا ڍير. ان ۾ ورڊ ميننگ ته آهي ئي آهي پر هن ۾ ڪيڏا نه سٺا ڀاو سمايل آهن تان ڏسندا هلو ته بود ۾ ويو اچي منهنجو تن من، ساري خوشبوء سان ڀرجي ويو بن، جيئن ڇپر مان ڇڻي ڇاٽ آئي. گهاريون معنيٰ گذاريون ڏينهن سارو سرهاڻ ۾ ٿا ڪجهه کڻون ويڙهڻ پهراڻ ۾ ٿا ڪجهه گهڙي ساهه ۾ آ سمائي. ڍير ڪملن جا جل ۾ ٽڙن ٿا جن جي رنگ ۾ مهڪ تي مڙن ٿا مست ڀونرا اچي ڪيترا. پنکڙيون ڪيئي واٽن تي ڇٽڪل ۽ ڪي وينگس جي وارن ۾ اٽڪيل لال، پيليون، اڇيون، واڱڻائي. خواهش جي گلن سان مون ڪيو سنگ هيو. خوشبوء سندس مست حسين رنگ هيو. انگ انگ ۾ هڪ پيڙ جو احساس ٿيو. گل گل ۾ مڌو مک جو لڪل ڏنگ هو. جيڪي خوشبوء ٿا گلن جي چاهين سي ڪندا ڪيئن نه سندن خار کان سي ڪندا ڪيئن سندس خار پسند ناپسند. سرو به ڪي گل کڻي اچي ٿي سهڻي آهي وفا جي هر موسم ٻڌايو ته هر موسم جيڪا آهي اها سهڻي ٿيندي آهي هر موسم جي هر هڪ پنهنجي خوشبو ٿيندي آهي هر هڪ ان جو گڻ ٿيندو آهي ته جيڪي گل چاهين ٿا ته اهي انهن جي گل ۾ جيڪي هيٺان ڪنڊ آهن انهن کان ڪڏهن به انڪار نه ڪندا مطلب اگر زندگيء ۾ اسان کي خوشبو کپي سندرتا کپي ته انهيء جي لاء اسان کي ڪشٽ سهڻو پئي ته انهيء کي به سهڻ گهرجي اڳتي هنن جي پنج کڙن ۾ ٻيا به ڪيترا ئي سٺا سٺا ويچار سمايل آهن ٽاپڪ آهن اهي پاڻ اڳتي ڪنداسين اڄ بس ايترو ئي.